بسم الله الرحمن الرحيم. هذا الموقع أفضل موقع لكسب الفلوس من هذا الموقع، ونعلمكم كيف الطريقة تكسب فيها الفلوس وتستفاد منها كثير. أول ما ندخل على join free today، هذا أو هون فوق join، يفتح لنا هذه النافذة. تكتب الاسم، مثلا أنا أخلي باسم شخص آخر، لحظة، ماشي، بس فقط هذا الرقم السري، ماشي، نكرر الرقم السري ونخلي ال email address، ماشي، يكتب لنا يعطينا الاسامي كلها. نخلي مثلا اي مواليد، هذا الشخص اللي انا اريد اعلمها باسمه، انت تخليها باسمك ما في مشكلة. هذا هولندا، Nederland، العنوان وال postcode البيت. وبعد هذا النشرات الإخبارية، نعم تعمل yes، وهون كمان تعمل yes. I am no robot، أنا لست روبوت. يعطيك مثلا، بس خلينا ننتظر، يعطيك مرة، بعض مرات ما يعطيك سيارات أو كم صورة تعلم عليه ويعطيك ال yes. و complete registreren، complete registreren، complete registreren opslaan، ماشي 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 ماشي. نخلي الجنس مثلا، ونخلي العنوان كاملة كاملة كاملة. بس في شغلة لازم نعرفها، ندخل على ايميلنا لأن يريد تفعيل هذه الموقع بالبريد الإلكتروني. يعني هذا هو الفوق، هذا هو الفوق، نضغط عليها ضغطة واحدة حتى تفعلها. هذا إذا فتح لك بهذا الشكل تعمل complete registreren، هذا الأخضر تضغط عليه. يعني هذا الشغلة تمام بهذا الشكل، الشغلة تمام بهذا الشكل. خلينا ندخل هون وبعدين نكمل حفظ التغييرات كاملة. يعني خلينا نشوف الاسم والشغلات كاملة، حفظ التغيرات كاملة. خلينا نشوف، يفتح لنا الموقع، هو هذا الموقع، ماشي. انت تستفاد من هذه النقاط ال point. كيف تستفاد منها؟ تدخل على surveys، خلينا بعد الايميل حتى ما يكون الموقع ثقيل. فتح لنا هذه الشركات وكل شيء. كيف نستفاد من هذه الشركات النقاط اللي حكينا عنها؟ مثلا ندخل على هذا الموقع، دخلنا على هذا الموقع، شوف كنا عليك فينت، يفتح لك هذه. مثلا أنا هذه الشركة شو تستفاد منها؟ خلينا نعلم على صح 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 والسيف. يعني هذا هو المطلب اللي يريد منك. مثلا أنت بمصر بأي بلد مثلا يعطيك كل الشغلات تابع لهذه المنطقة والبلد اللي عندك. أنت تتعلم حسب الأسئلات اللي يطلبها منك أنت ترد عليها. مثلا يطلب منك بأي منطقة ساكن، شو دخلك مثلا شهريا، كيف عايش، كم شخص بالبيت، يعني الشغلات هو سألك انت بس تخلي مثلا هيك تعلم على هذا تعلم على هذا وشوف. دخلك الشهرية كم والشغلات هذا، وبالاخير تعمل continue. بعد ما عملت ال continue راح يظبط معاك، يحول لك ال point المطلوب. ماشي، مثلا ندخل على games، هذا play games. دخلنا على play games، كيف نستفاد يعني نحصل على ال point من هذه الموقع؟ ماشي، هذين الألعاب كل ما أنت تلعب تكسب لعبة وتكسب النقاط. هذا النقاط كل ما أنت يعني كل ما حصلت على مثلا 500 point من لعبة أو تحصل على، يعني هذا إن كل في شغلات كثيرة كثيرة أنت تقدر تعملها، بسيط بسيط جدا العملية، يعني ما يحتاج شيء. ماشي، هذا هو مثلا الألعاب تلعبها كما تحصل على point ات. إذا كملت هذني كله والأسئلات هذا الأوردرات اللي قبل أنت كملتها، تدخل على overalls، ندخل على هذا كمان أعطانا كثير من الأمور. ماشي، شايف هذين الشركات أنت تقدر بأنه تدخل عليه وترد على الشغلات اللي هم بدهم. ماشي، والشغلات يعني بسيطة وما يضر بقناتك أبد أبد، يعني لا تخاف من أي شيء منه. يعني شايف، شوف هذا الاستبيانات، تقدر هذا تخليه على، خليه بعد هذا أغلق. هذا استبيانات بأنه تحصل على كذا point كذا point كذا point، إذا أنت تدخل عليهم وبدها منها الشغلات بسيطة بسيطة وحمل أكثر، ويعطيك مثلا استبيانات أكثر وأكثر وأكثر لحد تحت. كل ما أنت تدخل عليه تستفاد كثير من النقاط والنقاط والنقاط. بعد ما كملت هذني كله، حصلت على هذني النقاط كله، تدخل على مثلا خلينا نقول cash out. cash out هذا هو انت هذني النقاط اذا حصلت كل ما عملت العملية اللي انا علمتك تنزل نقاطك هون تحت هذا ال 200 point. ماشي، كل 5000 نقطة، كل 5000 نقطة يجي لك دولار واحد. ماشي، او اذا انت تريد مثلا تسحب فلوسك عن فودافون كاش، باي بال، يعني اي اي طريقة بدك تريد تحصل على فلوسك وما في اي مشكلة. مثلا انت تريد فلوسك مثلا تحويل مصرفي، هذا هون تضغط عليه ضغطة واحدة. شايف أنا هون يقول أنت ما عملت أي شيء وما حصلت على النقاط، لهذا بأنه ما عندك حق سحب أي شيء أو مبلغ. حد الأدنى المبلغ $5، يعني تقدر بأنه تسحب من $5 لحد ما أي يعني اللي تريده أنت تكمل. يعني أنت تقدر بالشهر أقل ما يمكن 100 200 دولار تحصل على هذه الموقع. إذا باليوم تلعب لك أو تعمل لك شي ساعة، ساعة ونص، نصف ساعة، خلال 20 دقيقة تحصل على 5000 نقطة، خلال نصف ساعة تحصل على 5000 نقطة. يعني إذا كل يوم تحصل على $5، يعني بالشهر كم يكون؟ $150. ماشي، يعني محاول بانه حتى فلوسك ما يضيع لين انت اعطيت الايميل وموقع رسمي وموقع ما في اي خوف وما في اي شيء. يعني انت فقط تدخل على الالعاب وتدخل على عرض الجدران، تدخل على الدراسات الاستقصائية، يعني هذين الشغلات ان تجمع النقاط هون، ومثل ما علمتك تنزل تحت وتسحب فلوسك، تسحب على المصروفات. هذا هون تضغط على المصروفات. ماشي، أول ما تضغط على مصروفات تطلب فلوسك من هون هذا البنك. ماشي، وتسحب فلوسك. مثلا يبعث لك ايميل يقول نريد رقم تليفونك او نريد شيء من هذا القبيل، ويتصلون فيك ويحولوا لك الفلوس على هذه الطريقة البنكية اللي انت عاملها. بانه حاولوا بانه تلعبوا وتعملوا هذه الشغلة كمان تستفادون منهم. هذا الموقع موقع جيد جدا لتحصل عليه الفلوس كثير حقيقة. حقيقة هذا موقع يعني فظيع. إن شاء الله تجربوه وشوفوا، إن شاء الله تستفادون منها كثير كثير، واشوفكم في الفيديوهات القادمة إن شاء الله. ولا تنسونا بال like والاشتراك من فضلكم. السلام عليكم ورحمة الله وبركاته.